صاحب سے ڈاکٹر مصطفیٰ صاحب، انہاں او سکول بنوایا اور تلا ختم ہو گیا۔ ٹھیک۔ تلا ختم ہونے نال اساں کی اتنی پریشانی ہوئی، مال مویشی پانیاں نی۔ جی، جی۔ تے یا اللہ ہن کے کراں؟ بڑی جدوجہد کیتی، کوئی جگہ بھی کوئی نہ ہے۔ آخر جگہ ماشاءاللہ۔ چوہدری بشیر صاحب، حاجی بشیر صاحب مرگا والے، انہاں نے بچے امجد صاحب انگلینڈ چ ہونا، انہاں بڑا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ اس دے بعد معروف، راجہ معروف صاحب تحصیل باغ نے رہنے والے، انہاں بڑا تعاون کیتا۔ تے بہت شکریہ رحمان صاحب، تساں نا وی۔ جی، بالکل۔ جیڑے کہ تساں کوئی بھی کم ہونا تے خاص کری جتنے اساں نے بچے باہر ہیں نا، او بڑا تساں کی شکریہ ادا کرنے تساں نا کہ کوئی بھی کم ہونا تے او اساں تک پہنچانے۔ مہربانی۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرساں تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ تھوڑا خالصہ وادی گلور راجگان جیڑا رفاہی کم ہونا، اس نا پارٹ 2 کنی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ کل آلی ویڈیو تساں تکیا کہ جیڑا اساں محترم ارشد رزاق صاحب جیڑی جگہ دتی سی، اس جگہ پر تالاب وغیرہ اور ساری سیٹنگ کیتی اور سارا۔ تے اج نی ویڈیو چ سن 2012 وچ محترم حولدار زر صاحب انہاں جگہ وقف کیتی سی ڈیم واسطے، تے اس ٹائم نانا جان صوفی اظہر صاحب ہوراں اے سارے فنڈنگ کری تے ڈیم تیار کیتا سا، جو کہ کامیابی نہیں ہوئی سکی سی۔ تے اس ڈیم کی دوبارہ سیٹنگ کرنے آں، سارے معاملات ساری تساں کی ویڈیو تساں نال شیئر کرساں۔ کریناں وغیرہ آ گئیاں، دو ترے ٹرالیاں ہوسن، مٹی وغیرہ کڈنی ہے، سارے نظارے تساں نال شیئر کرساں۔ اج نی، کل آلی ویڈیو نا سمجھو پارٹ 2 آ، لیکن اے کہ رفاہی کم آ، دعا کرسو اللہ پاک جتنے لوگ اس کار خیر وچ حصہ بانے پے، اللہ پاک انہاں نا حصہ بانا اس ڈیم وچ قبول فرمائے۔ بالخصوص جنہاں نے کوئی لواحقین فوت ہوئی گئے، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نی بخشش فرمائے۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کرنے آں۔ تے کوشش کرساں تھوڑا جا اج نی ویڈیو ساز نا سہارا کنیاں، کیونکہ شور شرابہ کافی آ۔ تے اساں آخنے آں کہ بھئی شور شرابے چ اپنی گفتگو تھوڑی پینڈنگ کری گھناں تے تساں نال ساز شیئر کری گھنساں۔ ویڈیو شروع کرنے آں۔ جیڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی جناب سبسکرائب کری گھنو، گھنٹی نے بٹن کی دبائی چھوڑو۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کر رہے ہیں۔ واہ فرد واہ۔ جی دوستو، ہن فائنل فائنل لک تساں چیک کری کنو جی، مزید ماشاءاللہ فائنل لک ہوئی گئی اور کافی گہرائی ہوئی گئی ماشاءاللہ۔ پیر فضل صاحب ادھر کھلتے ہوئے۔ قبلہ کیا حال آ؟ ٹھیک ہو؟ اچھے سے ٹھیک ہی؟ زندہ باد، زندہ باد۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ایک منہ سر بنی گیا۔ ہن دعا کرو اللہ پاک کرم فرمان، جس ٹائم بارش وغیرہ ہویا تے اتھے پانی وغیرہ صحیح رکے۔ اور اے جنگل نے بادشاہ ہے بیٹھے ہوئے، راجہ حمزہ صاحب، شان صاحب، بڑے پکے ویور بھی ہے۔ حمزہ صاحب زندہ باد۔ راجہ صاحب ٹھیک ہو؟ زبردست ہوئی گیا کم، ماشاءاللہ جی۔ ادھروں چیک کرو جی دوستو، اور ادھروں گائیاں وغیرہ انشاءاللہ لئی چیک کرسن، ادھروں وی لئی چیک کرسن۔ اللہ پاک کرم فرمان، او اپر آلا تالاب وی اور اے تالاب دوئے کامیاب ہوئی گچھن، تے انشاءاللہ، انشاءاللہ بڑا اتھے پانیاں نا کرم ہوسی، بہتری ہوسی، کیونکہ جانور وغیرہ ساڑے بالکل دور نہیں جان لگے۔ اے اک سائیڈ وی جڑا نا تیار ہوئی گئی، انہاں سائیڈاں پر جڑا نا بہترین رستہ بنی گیا۔ تے اس سائیڈ دا اگر گوڑے نے نظارے کرے گچھن تے کیا بات ہے جی۔ پردیسیاں واسطے بالخصوص نایاب ویڈیو ہوسی۔ دیسی تے چلو روز جڑے اتھے مقامی ہے، او تکی کنے اس جگہ کی۔ بہرحال، بہرکیف کیا بات ہے جی۔ شان صاحب، ویڈیو شیڈیو تکنے رہنے ہو؟ ٹھیک ہے، ویڈیو ہونی ہے۔ زبردست جی، بڑی مہربانی۔ یہ پکے ویور ہے جی، میں پہلے بھی دسیا، ماشاءاللہ۔ زبردست، ماشاءاللہ۔ چاہ وغیرہ پینے پے پیر فضل صاحب۔ ادھر ماشاءاللہ کیا بات ہے جی، میں آخنا کہ ایز آکھو نا جی ارشد صاحب چاہ پینے پے اور نال کہاڑی چائی وی نے اپنی سیکورٹی واسطے۔ زبردست جی، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ کم تقریباً اینڈ ہوئی گیا، تو ہن چاہ وغیرہ پینے پے سارے احباب۔ ماشاءاللہ، تے ادھر منجیاں وی چیک کری سکنے ہو تساں۔ زبردست جی، ماشاءاللہ۔ رکاوٹ ٹریفک پرانی ہے۔ انشاءاللہ جی۔ منی چلی کافی ہوئی گی۔ اکثر لوڈ ٹرالی اوپر پھرے نا۔ کوئی نہ، وہ اپنا، ہاں، وہ میں تکی آیا۔ بڑی گل نہیں۔ بھاری ہوئی گئی، اصلے وچ اچھی۔ دوستو، ہن گفتگو کرنے آں نانا جان صوفی اظرم صاحب انہاں نال، کیونکہ انہاں فنڈنگ وغیرہ ساری کیتی اور سارے معاملات انہاں نی زیر نگرانی یہ کم ہویا، تو انہاں نال فائنل فائنل گفتگو کرنے آں، پھر ویڈیو نا اینڈ کری چھوڑساں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد اظرم، گلور نا رہنے والا، تحصیل کہوٹہ، ضلع کونسل مٹور۔ اساں اپنے بزرگاں نے زبانی کانوں کان ایہہ گل سنی ہے کہ ساڑا علاقہ غالباً 1700 نے لگ بھگ آباد ہویا۔ جی جی۔ اس وقت اللہ نا آسرا سا، کوئی وسائل نہیں سے، کوئی ذرائع نہیں سے، لوگ زندگی بسر کرنے رہے۔ ڈبے باب کے 1983 تک کوئی تمام گلیاں ہیں، کوئی سڑک نہیں سی، کوئی نہیں سا۔ جی جی۔ 1983 اللہ پاک بڑی رحمت بخشان، بابا فرید صاحب چیئرمین سے مٹور یونین کونسل نے، انہاں مہربانی کیتی تے گلور نی سڑک انہاں بنائی دتی، 35,000 روپیہ انہاں فنڈ دتا۔ ماشاءاللہ۔ تھوئے تھوں گلور تک۔ اس نے اندر بڑی جدوجہد کری زرداد صاحب، حاجی اصغر صاحب، احمد صاحب، انہاں لوکاں مل کے کوشش نال وہ سڑک مکمل کیتی۔ جی جی۔ اس دے بعد یہ ہویا کہ سڑک بنی گئی، تو پھر اللہ نے کرم نال آہستہ آہستہ سارے نظام جڑے جی جی۔ شروع ہو گئے۔ بوراں لگی گئی، اور کے بجلی نے لگی۔ 83، 84 چ بجلی بنی، بجلی لگی۔ وہ اللہ بخشے کرنل علی محمد صاحب تھوئے والے، جی۔ انہاں بنوائی، انہاں لگائی۔ دوسرا، گزارش کرساں، اے ڈیم نا خیال کیسے آیا تساں نے ذہن وچ کہ بھائی، اے ذرا؟ اس دن بعد یہ ہوا کہ اساں کی بڑی پریشانی سی، پانی ہے نہیں، پانی پینے جی جی۔ جی جی۔ پانی پینے نے متعلق کوئی ذرائع نہیں سی، گرمیاں وچ بڑی تکلیف ہو جانی سی۔ جی بالکل ایسے ہی۔ تے اساں اللہ بخشے بریگیڈیئر ربنواز صاحب کے، جی جی۔ وہ چیئرمین بنے۔ جی جی۔ انہاں کی عرض کیتی، یار اساں نا اتنا عرصہ یہ کیس چلنا پیا، تے اے تساں مہربانی کرو۔ اللہ نے فضل نال تے بڑے نیک لوگ سے، اللہ انہاں کی رحمت بخشان، اللہ انہاں کی قبر آسان کرے۔ اے انہاں پانی اساں کی لائی دتا۔ ہن کتنا جو 2005 وچ۔ ٹھیک ٹھیک۔ میں تلایا دا ذکر کرنا، تلایا نے تے کس طرح بنیا تے کیا ہویا۔ اساں ساڑے بزرگاں تلاہ بنایا ہے، ساڑے نال ایک قبرستان سے نال بہت بڑی تلاہ سی۔ جی جی۔ وہ 1996 چ گورنمنٹ سکول اساں کی منظور ہے بچیاں واسطے۔ جی جی۔ تے اللہ بخشے مصطفیٰ صاحب سے، ڈاکٹر مصطفیٰ صاحب، انہاں وہ سکول بنوایا اور تلاہ ختم ہو گیا۔ ٹھیک۔ تلاہ ختم ہونے نال اساں کی اتنی پریشانی ہوئی، مال مویشیاں پانیاں نے۔ جی جی۔ تے یا اللہ ہن کیا کراں؟ بڑی جدوجہد کیتی، کوئی جگہ بھی کوئی نہ ہے۔ آخر جگہ حوالدار کہنا زر صاحب۔ زر محمد صاحب نیاز کیتی، بھائی تساں جگہ دیو۔ جی جی۔ انہاں نے 4 کنال جگہ وقف کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن تلاہ سے جگہ مل گئی، ہن پیسے کتھوں اچھن؟ جی جی۔ پیسے واسطے پھر اللہ بخشے جوار رحمت سائیں غلام مرتضیٰ صاحب۔ جی، جی۔ موڑے والے۔ جی، جی۔ انہاں کی عرض کیتی، انہاں پیسے دتے، اساں ڈیم بنایا۔ ماشاءاللہ۔ یہ تالاب بنایا۔ تالاب بہت اچھا بنیا، بہترین بنیا۔ اور مقدر نی گل سی، پانی نا دباؤ بہت پیا تو جی، جی۔ تالاب پانی لیک ہونا رہیا۔ لیک ہونا گیا اور کامیاب نہ ہویا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ پھر جد شروع کیتی، یار ہن کیا کراں؟ پھر کرنے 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 آں، کوئی نہ ذرائع پتہ، پھر کچھ لوکاں، اچھے لوکاں ساڑے نال الحمدللہ، تعاون کیتا۔ جی، جی۔ جنہاں چ میں کچھ لوکاں کیا ناں نہ گھنے۔ جی، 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 جی۔ میں کچھ آخیا ناں لے لیا۔ جی، ٹھیک۔ میں سب تو پہلے ناں لیساں، میرے ایک دوست مرگا نے۔ جی، جی۔ صادق صاحب مرحوم، اللہ بخشے نے۔ جی، جی۔ انہاں نے بچے انگلینڈ چ ہونے۔ ماشاءاللہ۔ انہاں نے میں رابطہ کیتا، یارا بیٹا تالاب بنانا۔ اس کیا چاچا فکر نہ کرو، جیڑے پیسے لگے میں تساں کی بھیجساں۔ ماشاءاللہ۔ اوہدے بعد چھنی والے راجہ یاسین صاحب نے بچے، اللہ خوش رکھے نے۔ جی، جی۔ سلیم صاحب، راجہ سلیم صاحب، انہاں نے رابطہ کیتا، انہاں نے بڑا کھلا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ اوہدے بعد مرگا چوہدری طارق صاحب۔ جی، جی۔ چوہدری اسلم صاحب نے بیٹے۔ ٹھیک۔ انہاں بڑا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ چوہدری بشیر صاحب، حاجی بشیر صاحب، مرگا والے، انہاں نے بچے امجد صاحب انگلینڈ چ ہونے، انہاں بڑا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ اوہدے بعد معروف، راجہ معروف صاحب تحصیل باغ نے رہنے والے، انہاں بڑا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ اپنے صوبیدار محمد طاہر صاحب نے بچے اعجاز صاحب، جی، جی۔ انہاں بہت تعاون کیتا۔ اوہدے بعد میرے ایک دوست نے بیٹے نوید قمر، جی۔ انہاں نے والدہ محترمہ جے سنیا کہ انہاں نے کوئی پریشانی ہے، جی، جی۔ انہاں بڑا تعاون کیتا۔ ماشاءاللہ۔ اس طرح درجہ بدرجہ ہے، یعنی ایک مٹور نے ساڑے بڑے اچھے لوگ ہیں، حاجی رشید صاحب۔ جی، جی۔ انہاں بڑا تعاون کیتا، او اتھا مرگا ہی رہنا۔ راجہ محمد بشیر باخر والے، عطا محمد صاحب نے بیٹے، گلور والے محمد شفیع صاحب، انگلینڈ والے اختر صاحب نے بچے، انہاں نے بڑا تعاون کیتا۔ اوہدے بعد یعنی بہت سارے لوک آئے ہیں اس چیز اندر۔ اور قصہ مختصر کہ اج الحمدللہ کہ پائے تکمیل تک سارا کم پہنچی گیا۔ الحمدللہ۔ کہ میں کتنا ناں گھننا، بہت لوک الحمدللہ۔ بہت بہت شکریہ۔ اللہ نے کرم نال، اس سبب نال یہ تالاب جڑا اس نے بنانے چ اساں کی تھوڑی جی، جی، الحمدللہ۔ مدد ہو گئی۔ جی، جی۔ تالاب بنانے چ او تالاب جڑا پانی خراب ہو گیا سی، جی، جی۔ پانی نکل جانا سا۔ جی، جی۔ اس کی اساں کیا کہ اس کی ٹھہر کے بناساں، شاید تے پھر نہ کامیاب ہوا۔ جی، جی۔ پھر ساڑے برخوردار بہت اچھے بچے ارشد صاحب، ارشد صاحب، ارشد صاحب، جی، جی۔ انہاں کی عرض کیتی، تساں نے کوئی جگہ ہے تے دیو۔ انہاں کی جگہ دتی مجھے، انہاں کیا جگہ میری اتنا بنا لیو۔ بڑی گل ہے، اساں بڑی گل۔ پہلے او بنایا۔ جی، جی۔ تے اج اساں اے بنا رہے ہاں، بھائی زہرا والا جڑا تالاب سی۔ مطلب پرانے ایک سیٹنگ کری چھوڑی۔ جی، جی۔ اے سیٹنگ کیتی۔ ٹھیک، ٹھیک۔ تے اللہ نے کرم، اے بھی بنانے والے ہاں، عجب خان صاحب۔ جی، جی، بالکل، اے نال کھلتے جی۔ جی، جی۔ بڑی محبت نال، بڑی پیار نال انہاں بھرا ساریاں جی، جی۔ کوشش دا تالاب بنایا۔ جی، جی، ماشاءاللہ۔ تو اے ساری کہانی اے سی کہ لوکاں نے تعاون نال۔ جی، جی، ٹھیک۔ بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ کہ میں کسے کسے بندے نے شکریہ ادا کرنا۔ میں دعا کرنا جنہاں نے لوکاں تعاون کیتا، پیار نال، دولت نال، پیسے نال، محبت نال، بانہہ نال، ہتھاں نال۔ اللہ تعالیٰ ساریاں نوں اجر بخشے، سارے آمین۔ اللہ پاک دنیا دی سلامتی اور آخرت دی سلامتی عطا فرمائے۔ تو اللہ تعالیٰ یہ پانی قائم رکھے، قائم رکھے۔ آنے والی مخلوق کی پانی پینا نصیب ہوئے۔ آمین۔ اللہ ساری بستی آباد رکھے۔ آمین۔ تو اللہ سارے پر کرم کرے۔ آمین۔ بہت شکریہ، دعا کرے۔ اللہ، یا میرے اللہ، یا میرے اللہ، جنہاں لوکاں حصہ گھندا، یہ خان صاحب بڑی محبت نال، بڑی محنت نال اس تلاء کی بنایا نے۔ اللہ نے منزلاں آسان کر، انہاں روزی برکت، یا اللہ نے بچے نے سلامتی خیر برکت، یا اللہ پوری بستی نے سلامت خیر، یا اللہ پورے ملک نے سلامتی خیر ہوئے، یا اللہ تمام مسلمانوں پر کرم مہربانی۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ آپ بہت اچھی گفتگو کیتی اور پورا اے دسیا جس طرح اے ڈیم وچ جنہاں لوکاں تعاون کیتی۔ تے اساں الحمدللہ جی انہاں نے حوصلہ افزائی واسطے آئے ہاں، تکھیا انشاءاللہ جانی مالی جو کچھ ہوئی سکیا کرساں۔ تے اے دعا کرنے آں کہ اللہ پاک اس کی کامیاب کرے جی۔ کامیاب کرے۔ اور جتنے بھی جانور، پرندے، چرندے، کیڑے مکوڑے، جتنیاں بھی چیزاں اتھوں پانی پیسن نا، اے انہاں کی ثواب ملسی۔ اور جنہاں بندیاں تعاون کیتا، انہاں کی ثواب ملسی۔ تے اساں وی دعا کرنے آں کہ اللہ پاک اس کی کامیاب کرے جی۔ آمین، اس نے وچ پانی سٹاک ہوئی جلے۔ جی، جی۔ تے اے ایک برتن انہاں بنایا آن والیاں نسلاں واسطے وی۔ جی، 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 جی۔ تے اس کی ہن سانبھنا، ینگ فاؤنڈیشن جیڑی ہے، اس اگے گزارش ہی، بوٹی شوٹی ہوئی جانی، پتھر ہور یہ کوئی چیزاں اس طرح نیاں ہونیاں، اس نی تھوڑی جی مینٹیننس کرنے رہے، تے فیر ایک چیز آباد رہنی۔ ٹھیک۔ تے اے بہت بڑی ایک ساڑے گراں آلیاں واسطے ایک برتن بنی گیا، ایک دو، ایک نواں بنایا نے، اس نی ریپیئرنگ کیتی نے، تے دعا کرنے اللہ پاک کامیاب کرے جی۔ تے بہت شکریہ رحمان صاحب تساں نا وی، جی بالکل۔ جیڑے کہ تساں کوئی وی کم ہونا تے خاص کری جتنے اساں نے بچے باہر ہیں نا، او بڑا تساں کی شکریہ ادا کرنے تساں نا کہ کوئی وی کم ہونا تے او اساں تک پہنچانے۔ مہربانی۔ تے جتنے باہر آلے بھرا ہیں انہاں ساریاں کی جی، اساں نی طرفوں بہت بہت سلام، اور او اساں واسطے دعا کرن تے اساں انہاں واسطے دعا کرنے، اللہ پاک انہاں کی سلامت رکھے۔ مہربانی۔ او وی بھرپور تعاون کرنے بچے۔ جی ٹھیک، جی ٹھیک۔ پاکستان زندہ باد۔ ٹھیک ہے دوستو، امید کرساں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نوے ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنے حفظ و امان رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔